سلامت أنا عليكم يتعود خبركم تملكتنا كاب تلفزيون تقرأين على قدام ساعة 6 فرعان زبلنا يوم زيناتات كاب استوديو تلفزيون تقرأين بقى تحسناكم قريبنا لنا زيناتات ساعتنا مرحنا أنا ديم كحسايب مداي ملكة قانون سلامون هاي الحابيرناكم كنت أنحنا نبت فلا معي زينانا كنسجر حزب تقرأي قد إمو كاب زلو كبيد حدقة هلونا بكبرتات لكاتي تعسر تحدق ساقرم يقبلو وينتي شق وينتن نبارات تقارلتن كتما شرارو تزاريبو تواقع دسبلاي أبزا بازي توساحي زلا قبل علز بتقرأي زنبرة چوكونا تميت عرقانن دنكورنان زلبسة سرعاتين نتصاورن حزبنا تچوكينو سلو زلو كسعبنا أيوب مبال وحدات دك حزبي تسفاسني غم دبيت بمراد استجمر غالسي صنعات علامة حزباونتن كالوت كبرتات لكات تعسر تحدى نبعاوة تبصيحنا أيكبلو وينتي شق وينتن نبارات تقارلتن كتما شرارو تزاريبهم لكاتي تعسر تحدى ون حزب تقرأي كمار قراتو بچنچاز غصرنو ورا منسي تماهيرو سرح قاتو تماهير دكتور كون تماهير ممر كون تماهير زمانه حرشاق حرس كل ذا جز جبري هذا خوينا يجون قانتين خوينا سلا تقالسنا أيوه تقالسنا الموت صلاتي مكيتنا أنا خسوا إنسخاتنا حنا تبهلنا سلذي تقالسنا أيوه حزب زوانزي نحن ونعقبنا ين قالنا بسنك مرتنا نقول أتم مرت زلوا مهون نتعقوا يا الكعوات مسرحوا كاركاس النخانات عيتعقبتن بس عينت أمنت هجر أمنت ما زلت حنا حجبن هجر لا تعملنا تعاوت الكثير من مخانان فلت كاب كبرتات لكات تعسرت حدا ببركة هاجر خونة تقرأي زقلقل زولو حقا منقستي كابو تغريحهم بهير سباتن هزبتاتن إيتوبيا زقلقلوا لهم زولو حقتاتن أواجاتن مسرتهم بايتو شرار يزولوتهم وهاب تريتو اتفلا ما يقوى هزب تقرأي مغس سرعات ديمقراسي لمعاتن معوالن زعد خوين إيلهم هذا أي حقا منقست خوين قويمو نعتران شوعاتن عامس زقلقلنا ون شعز وصيه مغنياتو بايتغ نسرت كنكلم سب كميزة لين مرز انت عين سرعات نقر كما ايو ويلو اسانا لو كمتي اقيمو حقتات كرك يقر ورعلك كاتيت حنا فدايتن حزب سلام كركب زقورت بمغانا لمونا قاتيمو زلو بيراو حدقا ورقاو كبرتات لكات تعسرت حدا بمخطال امنا خورنا عمس انن نبر كم زغنا ارديهم تفانقلنا بزملو سلو اقراب مريتنا بزملس لا أجاباب ساعي تحتيته يتملس أرصق ما في جريزل لولا ونتنا طلع أمرا تفانا قلتنا أبتمية السماعات مرأي أنت بزي خفي إلا الحزب تقرأ بقرر يتحني بقرر خات حنيكة من وارد بهالي إلا كم يقرأ بقرر خات حنيكة تنبر سلزي لولا ونتنا كنا راجع قصلنا سيت إمكا بتغام حزيه تاو حدنت كدما مرققاتي نمسعنا حجبن معود مهنا نفلت كتما شرارهم وبقل هزباو بايتو كاب مغانا بتوساخي مغابر فلاميت سوء تألقانش كحسين بشمسو جعفر استسيم نايغالس فلاما يدراشن قالوت كبرتات لكات عسرت عدز ركوبلان نايغالس بوتا ايا كبلو اتم وينتي شيق وينتن نبارات تقارلتن اغنزيبهم بارعي وسات قمرا شكد دويت وركاوي نبلبا عما خلو كانوس دما بحر تيخي عرعتنا زمانات سنسلة فنتيخي وحتانا يمثل مع سرزت حسكنا مرير كرس ولدي ومتم حفنا تون مفتن وركي زيناتات تلفزيون تقرأي حزوننا عاد اليوم ناب سعيب زر زينانا كنسجر بلكاتي تعسر تحدى ترخيب زنبرة ستوم حدنت تجارو أتناخير كام أتزال كام زدلي ريتهم زهابنا نبرت كتوام على جليتهم نسها تسفاي مستوم نبرت كتوام على تانحت جرالله تخطاتينا كنملس
بارعي وسات قمرا شقد دويت ورقاوي نبلبا بوحدات بصص قالس جمر الله رچت تولعت الله لكات 11 نمنتاي كاب بارنت حران موصا تجمروا علامات ما خوين كاب صلمات زوصتنا ስለዝኾነት مننتنا بتلي دق انستيو بلكات يزرخونا يخبري كرسع زي قبو እዩ مسل دق انستيو خراغاغص خاله بلكات يتيو تو يكات 11 ناي ጭቁናት መብራህቲ ናይ ውጻዓት መብራህቲ እያ የካት 11 ፋና ሁሉ እያ ፍቅር ነርና ሓድነት ነርና ሓሳብና ሓደ ነይሩ ንዓይን ዓይዝ በሃል ነገር የለን ይትረፍ ንዓይልካ ሃፍተኻ ክትእክብ ወለድኻ ዝሃውኻ ክትጥይቅ ከድካ ዝሃውኻ 10 ቅርሺ ታልያውን ኣብዚ ኣንሄልካ ኢኻ ዝህግር ነርካ ሎሙ ግን ብጻይካ ወዲቑ እንሃለወ ንስኻ ፎቅ ኣብ ርእሲ ፎቅ ክሰርሕ تحدش ولدون أثر من قتل أثرنا تونايت خم أزجبر زلنا تقتل حزي أفعل لا يفتيرنا نمنتاي روح حزب بهالنجر سعرنا الحزي حزس من مو يني بزعنا يكات عسرت حدا مسارات حزو زقوا عزله زير بطلب تعمج إنه الخاي ندي بتنتن النيو ندي سجم النيو ندي شجروني النيو حزي أفعل لا إلا أما نمجزي أفعل لا يكمسي جنت أفعل لا بصبي بالنتو الناس أخا الناس ترى أخا أنا علي أفعل لا حزك خديه سونها مسونها جن لتجري جنت يكون يولي لتجري السبر لتجري زود لتجري زعنوجن كون يولي سلزي بي مرد أنا بمزتاي جن تجري حزون لابزنا ورطو معبالك تمسي يايله تسفى أزجبر أنا يكرن تجري نيتبعون معرخ تكون مسوعات زخوفه لدك تجري تسلمتن كأيحتن معرخ وينا كنذكر أي زجبنا أفعل لا كنفتر أي جبنا بوليتيكا بزي يقدس سكمات بتربيزة زري خفت حلوة كرحنتي كفتر أي جبوان حدا خوينا مننتنا خنعقب قالسنا خنعقب كبرنا خنعقب كبر سوات كعقب تجري كبرتن بهكتن تهرفتن كوينا ختكتصل كلهم تجارو هذا خوينا هن توهينا نايك أدم كبرنا بتلي ناكل تشحن 13 زنبرة نايك ألسو ولنا كن مدلس يتحساس نايكل تخم حساب حدا تقوينه تتأمير يخير أنا جدا قوموا يدما بحر نايت تقرأ تزيل نايكل تخم يسمع معني إلى فرنش اعتقيده كافت كبر لكاتي نوصل لنا معنا ذات عملنا سمعنة فقر حدنة أفعل لا يتهليون أبتر بيزا زوري الناس أونا ينخيط كم زي تقوينه نافت زنورا يخل من لسنا خلينا زول إمنا تلنا من تمرقات سلاو حزب تግራይ كبور مسوات زخفلو جگانو علامهم اب شتو كبص حدنتهم بمستام قارسوم كم زتناخرو نبرتي كتما اكسوم ገሊጾም بمخنيات مبل 51 ዓመት ለካቲት 11 ዘዘራረብናዮም ነበርትን ስድራ ስዋዕትን ከተማ አክሱም ዕላማታት ለካቲት ዝኾኑ ሰላም ልማዓትን ዲሞክራሲን ንምርግጋጽ كبور مسواتي زخفلو جگانو حدروم اب موداتا نمبصا حزون كموترو كنقالسينا ኢሎም ካብ ለካቲት 11 ጽንዓት ተላቢሶም ተመዛበልቲ ወገናት ናብ መረበቶም ክምለሱ ግዛታው ሓድነት ትግራይ ክረጋገጽ ከም ዝቃለሱን ነቶም ህሉ ፈተናታት بعوتن مسجار بحدنت كم زكالسو توم نبرتي أرجعيزام إذا كم زيلون هالو أبي كتما أقسم زعقبو تمزابل توجنات بقدوم لكاتي تنتذكروا صنعات كارسن عوتن أبي كرميوم كم زمتن مبل 50 حالن عمت لكايت 11 دما سقاي مابكعون أبربتهم زملسلو بسرات سمعلو كخون آتسفيهم كم تزبزاب في السامس كبا أب علامة لكايت أسرت حدا عسينا سلامن لمعاتن مرققات حادنتنا كنست ميقبايلهم نبرت وردا إيروب كتما دوحان أتعد قبراننيا أو والدات الله قنت كحسيد ما كبسك تاربنا مبل 51 عامت زخبر بعل 11 لكاتي تخلتشحن 18 عامت مرت مخنيات بمقبار ززراربنا يوم نبرتي وردا إيروب كتما دوحان مقالس علامات 11 لكاتيت عب حلف اوان نصورن وصيتاو عوت استرخبون قالس منبارو غليصوم ኢኮኖሚያዊ ጸገማት ማህበራዊ ጸገማት ፖለቲካዊ ጸገማት እዚ ኩሉ በርእስና ስለዝነበረ ትግራይን ህዝብ ትግራይን እንካብዚ ይኹና ገፊዩ ተመበገሰ ነይሩ
ዝኾነ ሰብ ክኣቱ ከሎ ናይቲ ውድብ ዕላማ ሒዙ እዩ ዝኣቱ ናይቲ ውድብ ዕላማ ዝተረድአ ሰብ ከዓ ክትቃለስ ብጣዕሚ ደስ ዝብለካ ሞራል ምክንያቱም ብተግባር ዝርአ ነገር እዩ ነይሩ ማለት ለካቲ ደዓይ ዕውር ነይረ ኣብርሃትኒ ጥሙይ ነይረ ብልዓትኒ ዕሩቕ ነይረ ከዲናትኒ ጽቁጥ ነይረ ኣተሲኣትኒ ህይወተይ ምንም ዘይማሰአላ ካብ ድርብ ወፅዓ ዘውፅአና ቃልስና እዩ መዋጽኦ ህዝቢ ትግራይ ሕዝቡን ከም ቀደምና ሓድነትና ስጢምና ሽርሒ ጸላእትና ምፍሻል ምዃኑ ነበርቲ ወረዳ ኢሮብ ከተማ ደውሃን ገሊጾም ሕዝቡን ናፍቲ ጭቆና ንሱ ንኸይንምለስ ናፍቲ ድርብ ወፅዓ ንሱ ንኸይንምለስ ዝፈታተነና ዘሎ ያው ጸገማት በዲህና ቃልስና አጠንኪርና ክንቅጽል ኣለና መሬትና ዓድና ብጸላእቲ ተወሪሩ ቸቸና በልዎ ይሓድረሎ እዚ ግን ናብ ነበሩ ክምለስ እንተኾይኑ ናይና ሓድነት ናብ ሓደ ክመጽእ ኣለዎ ዝተጋገየ ሰብ ክእረን ክኽእል ኣለዎ ምዕሩይ ዝኾነ ምሕደራ ንኽህሉ እቲ ዝጀመርናዮ ቃልሲ ክጥንክር ክኽእል ኣለዎ ምዕሊ ፕሪቶርያ እውን ምሉእነት ክህልዎ ኣለዎ እቲ ዝነበረና ጸገማት ወጊድና ናብ ሓደ መጺና ኣብ ሓደ ዓስልና ከም ተጋሩ ወይ ከዓ ከም ትግራይ ኣብ ሓደ ዓስልና ሓደ ክንከውን ኣለዎ ውዕሊ ፕሪቶርያ ተግባራዊ ኮይኑ ተመዛቢላ ዘላ ጓል ኣንስተይቲ ተመዛቢሉ ዘሎ ህዝብና ናብ መረበቱ ክምለስ ኣለዎ ናብ መረበቱ ተመሊሱ እቲ ዝነበረ ፖለቲካዊ ተሳትፎ ደቂ ኣንስትዮ እውን ከም ዝነበረ ክቕጽል ኣለዎ ማለት ከም ተቐይድ ምሕጅ ለካቲት 11 ክንኽብር ከለና ተፈናቐልትና መሬትና ይመለስ ካብ ቴሌቪዥን ትግራይ ዜናታት ሰዓት 6 ፈርዓንኩም ኣብ ክታል ትርከቡ ዝኸበርኩም ተመልከትና ናብ ስዒቡ ዘሎ ዜናና ክንሰግድ ነበርቲ ከተማ ኣላማጣ መበል 31 ዓመት መስዋዕቲ ሜጀር ጀነራል ሓየሎም ኣርኣያ ሽምዓ ብምውላዕ ዘኪሮም ብምኽንያት መበል 51 ዓመት ምጅማር ዝተወደበ ብረታዊ ተጋድሎ ህዝቢ ትግራይን መበል 31 ዓመት ዕለት መስዋዕቲ ጅግና ተጋዳላይ ሜጀር ጀነራል ሓየሎም ኣርኣያ ኣካላት መኽበርቲ ጸጥታ መናእሰይ ደቂ ኣንስትዮን ካልኦት ክፋላት ሕብረተሰብን ኣብ ዝተረኸብሉ ኣብ ኣደባባይ ከተማ ኣላማጣ ጥዋፍ ብምውላዕ ዘኪሮም ሕራንን ተወፋይነትን ጅግና ተጋዳላይ ሜጀር ጀነራል ሓየሎም ኣርኣያን 10 ኣሽሓት ሰማዕታት ደቂ ህዝቢ ተግባራዊ ክኸውን ሓድነት ብምስጣም ንምርግጋጽ ሰላምን ልምዓትን ምቅላስ ወሳኒ ኢሎም ነበርትታ ከተማ ከንቲባ ምምሕዳር ከተማ ኣላማጣ ኣይተ ሞገስ ሽፈራው ጅግና ተጋዳላይ ሜጀር ጀነራል ሓየሎም ኣርኣያ ምእንተ ሰላም ናጽነትን ዲሞክራስን ኣብ ቃልሲ ጸረ ሓይልታት ትምክሕቲ ካብ ተራ ተቓላሳይነት ክሳብ መሪሕነት ብቆራጽነትና ተቓለሰን ንምርግጋጽ ዲሞክራሲ መላ ህዝብታት ዝሃገር ዝለዓለ በርክቶ ካብ ዘመዝገቡ ውፍያት ጀጋኑ ተጠቃሲ ኢሎም ኣብ ዝተወደበ መሪር ብረታዊ ተጋድሎ ህዝቢ ትግራይ ካብ ተራ ክሳብ ላዕለዋይ መሪሕነት ሽሾ ሰራዊት ደርግ ብምድምሳስ ንዕቤትን ምዕባለን ዝሃገር እንኮ ህይወቱ ዝገበረ ውፉይ ወዲ ህዝቢ ከም ዝነበረን መንእሰይ ወለዶ ታሪኽን ቅያን ስውእ ጅግና ተጋዳላይ ሜጀር ጀነራል ሓየሎም ኣርኣያ ብምዕቃብ ኣብ ምርግጋጽ ሰላምን ሓድነትን እጃሙ ከበርክስ ኣይተ ሞገስ ጸዊዖም ክብል ሃፍቱ ብስራ ስለኣኸልና ጸብጻብ የመላኽት ሜጀር ጀነራል ሓየሎም ኣርኣያ ሓሳብ ሰባት ዘኸብርን ዘቐበልን መርኣያ ጽንዓትን ጀግንነትን ነይሩ ኣብ ታሪኽ ቃልሲ ህዝቢ ትግራይ ከም ወርቂ ብሓዊ ተፈቲኖም ካብ ዝወፁ ጀጋኑ ሓደ ዝኾነ ሓየሎም ቅድሚ 30 ዓመት ልክዕ ከምዛ ሎሚ ለካቲት 6 1988 ዓመተ ምህረት ተሰዊዑ ኢብራሂም ባይ ኣዋዲድዎ ኣሎ ኢየሩሳሌም ገብረመድህን ድማ ከም ሰብ ክትቐርበልና እያ هذا فرد
بصوتو سحقن قلادن رهره تبع تواقعين مراحن يبلوهم ناب حزب استوكوسه ودقت واقلاطفه بزبل رزين ملእخت دما يفلط ميجر جنرال حيلوم مرعيام حيلوم تاريخ يفلط زلو ስለዚህ ይመስለኒ ብዙሕ ትንተን ነገር ይወሉን ግን حيلوم بتعم رفرف من وعرضت حيلوم بشحن 948 عام تمرت ابزوا سمين معراب تግራይ عد نابرير توليدم بولدو حدوش زبل شمو دما توهيبوم بشحن 967 عام تمرت قمط اسر مسغان بالن شراخ سانن نابو برتن بمحاز مسود حافتو برهانه مسقل بحبار بمخان ناب ددبيت وريدم غنا ود 10 عامت منسين دهلو ناب مغدال زوص حدوش اب عوده كينات بزنور جغننتن طبابن حيلوم وي دما فنقل زبل شمو توهيبوم حيلوم كم شمو نصلاتو زرعد مهندس كوينات بمخان كاب تارا تغادالاي كساب ميجر جنرال معرق بصحيهم اوسانيت مريت تبال كم ناي صلا ناي سحبت ماخل وقمت اتينا استبقسنا فلينا ونزحزنا ما يكون متقعد بمعراب انفت اب مخاين استصعنت مينطعاتن مدافعن بغتتا بصرغيا كاتيو قال لي ابزناي تغادلتنا هنتات زملكت كساب حجبتن يزم ونزلو مريتات كابز حالته وين قدم مسكايد زنبر وفريق اب نايت مالن امونغو شيران اخصوم زكايد زنبر كماراي وك صلا سعرو نزقت صلاي ناي زحجن نكايد زلنا ناي اخصوم متقعد خعا صبو بايتا فتيرم لو بچو خنتات لو كاب عمو وتهدراو فلطتن كلتن بتوسخي اب بوليتيكاون لعل عقمي كم زنبرون حسابات سبات زخبرن زقبلن منبارو بصوتو يمسكروم حيلوم حساباتنا يتقبلي فلاينا تحتوت اكلات حسابات يقبل اي عقل نيشتي نغرون مزلو فلطتن مزلو دريا ملش بقعتن متأسف طعمه نيشتي نجر حبر قال نجر متقبلنا تلو حيلوم قد كوينات اب حشوا سيلو زمهرن اب اوان كوينات بتبعتن جغننتن قدميت زمرش تواقعي مخانون بصوتو يمسكرلوم اتالاليا نوقع مارها مهزو زعكسه توكسي هيوت مزرع كابتم دلوخو مرحتي فولي كلز نورو بساينير مس ايديو ايهابا كاب قداماي كساب شامناي ورار درغ تواغيون اواغيون ابو وشت 15 دقائق لعلي 1300 اسرات كاب منغاغا صلاي نصا زوصم اوبريشن عزيز حنصصن مريحو زعوتن جغنايو حيلوم ابو 17 عامت برتاو قالس حزب تግራይ ناي قراصنت هلخن صنعاتن كم زنبره دما اب حد اوان تزاريبوم كلهم ناي 17 عامت كيدتات مالك كاب 17 جميرو مس إدوز جمرنا لوج مس تحريون مس كالو طعام تندرجن كلهم ناي جيجنتن ناي قراصنتن ناي هلخن ناي صنعاتن غزيات يوم نيرام كنا تزعبي قالس حز ترفنا سلازلو ولا ملك غيرت قالسي ابزو من قصاصزي صنيعو خقالسلو صنيعو سرح له منقصاص الوئيز اب تاريخ قالس حزب تግራይ كم ورقي بحو تفتينوم كاوزوت وجغانو حد زخون حيلوم قدمي 30 عامت لك كم زعلت لومي 6 لكاتيت 1988 عام تمرت كاب حد والقسب بزتتكوسه طيت اب اديس ابا تسويهم اب زحلفو 6 تواريح بتا زركابا اتوت كتما لاماطان معباين صريت كتمان محلاون زغبا تخرت زتوابل منبارو بمحدار كتما لاماطافليتو ازي استغلص بيت مخريتا كتما حمشاي زمن مبل 34 سرع غباي ابزسالطليو تسفاي تادسه تخاتاتيلولو غير مسقل كيروستما كمسب كاربناي بيت مخر كتما لماطا ابزكايدو حمشاي زبن مبل 34 سرع غوايو صبصا فصاصما مدبات 6 اوارح ابيات صحفت بخنتيباتا كتما موغس شفراو زقربا كوينو كم محدار ابز حلفو 6 اوارح تا كتما اتاو نخلوا صعر تغير يلوم كم لمعات اتوت او كتمانا لماطا غوري باغواو كم عمرناو بزي مساله سزنا كم حسبنايو غوري مستي او كوماند بوست مهار كتمانا لتقنطرت مين احزنا نورنا مالتي تقنطرت مدما 4 مليون احزنا نورنا اناي نحد عمت مدما فصاصمانا لا اكثر لنا دما حزي كاري
18 ሚሊዮን 441,380 ፍጻመ ፈጽመና ኢና ክሳብ ታሕሳስ ወርሒ እንሆ ማለት እዩ እዚ በጠቅላላ ድምር ፍጻመ ተረኢሎ ክሳብ ሕዚ ተፈጸመ ፍጻመ 27 ሚሊዮን 291,393 ካብተን 40 ሚሊዮን እዚአን መደብ ኣፈጻጽማ ብልምዓት እቶት ተፈጺሙ ነው ማለት እዩ ጥዕኑ ዝተሓለወ ማሕበረሰብ ንኽህልውን ምክልኻል ማእኸል ዝገበሩ ስራሕቲ ንኽውገኑ ከም ዝተገበረ ዝገለጹ እቶም ከንቲባ ፅሬት ከባቢ ንምሕላው ብዝተወገኑ ስራሕቲ እውን ልዕሊ 1.6 ሚልዮን ብር ዝግመት ጉልበት ከም ዝተዋፈረ የብርሁም ግልጋሎት ንምሃብ ብትክ ኮማንድ ፖስት ተዓፅዩ ስለናብቲ ቤት ፅሕፈት ሕዚ ግን እንታይ ኢና ገበርና ዋላ ተዓፅይት ቤት ፅሕፈት ክንጅምሮ ዝግበአና ስራሕቲ ክንጅምር ኢና ብልና ወፍሪ ፅሬት ኢና ጀምርና ማለት እዩ ወፍሪ ፅሬት በብከባቢካ ናይ ምፅራይ ዝተበላሸዩ መንገድታት ናይ ምጥጋን ስራሕታት በብጣቢያኡ በብሰሙን ዓርቢ ዝካየደሉ ምንባሩ ማለት እዩ ካብ ኣባላት ቤት ምኽሪ ንዝቐረቡ ሕቶታትን ርእቶታትን ምላሽን መብርህን ዝሃቡ እቶም ከንቲባ ኣብ ምምዕራይ መዋፈሪ ተሽከርከርትን ኢሉ እውን መስርሕ ኣገልግሎት መጓዓዝያ ብመሰረተ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ዘውፅኦ መምርሒ ክፍጸም እዩ ኢሎም ላብ መስመር ምስ መፃና ገና ሕዚ ናይ ፅዕነ ኣብ ደገ ኮይኑ ዝፅዕን ኣሎ ና ትራፊክ ሕፅረት ፀገምና ኢና ላብ ልምልከቱ ኣካል ሪፖርት ገበርና ኢና ሕዚ ኣላማጣስ 3 ትራፊክ ኢና ሰለስተ ትራፊክ ዳላማጣ ከተማ እንግዲህ ሓስቡ ምስ ናይ መናሃርያ ተዳሕዙ ሓደ ስሩዕ ዝኾነ ታሪፍ ወፁ እዩ እቲ ታሪፍ ተግባራዊ ምግባር ያው ኣብ ሓላፍ ዘላፍ ኢና ሕዚ ሳይና ንገብረና ተዋና ሓደ ብሓይሊ ሰብን ቅድሚ ምፅዓንን ኣብ ደገ ፅዕና ተሽከርከርቲ ናብ መናሃርያ ታሪፍ መናሃርያ مساعتنا كتاكل بقطታ ኃይል ሰብ ቆጽሩ ይወጽእ ሞጫ ይዋሃብ ክልል ለውጦ ታሪፍ ሕዙን ተመጣጣና ይሆነ ኮማንድ ፖስት ዝብል ታርጋ ተሽከርከርትታ ከተማ ንምቅያር ንዝምልከተ ኣካል ሕቶ ከም ዘቕረቡን ዘላቐ መፍትሒ ክሳብ ዝናደ ግዝያዊ ኣላማጣ ብዝብል ከም ዝቕየር ከንቲባ ምምሕዳር ከተማ ኣላማጣ ሞገስ ሽፈራው ሓቢሮም ባጃጅ ሞተር ንቅየር ኮማንድ ፖስት ታርጋ ንብሎና ታርጋ ይብላይ ብሎ ታርጋ ለህደና ታማን ግበሩሎ ግዝያዊ አላማጣ ላውቁ ሶቆሎ ተባይታት ሕሳይ ንገብርና አዋጅ ለውቴና ታርጋ ለቀየር ምዃኑ ድዝልማ አፍት ቤት ጽሕፈት ለኃይል ሰብ ጸገማ ጋጥሞና ኖሩ ብዝተወሰነ መንገድ ምስተኻል ሞከርና አይና ኃይል ሰብ አመጣጥና ካናጋ ሰንድሓር ናይት ኮማንድ ፖስት ታርጋ ናይ ምቅያር ስራሕ ተሰርሐና ማለት እዩ ቤት ምኽሪ ምምሕዳር ከተማ ኣላማጣ መንፈጸሚ ቀጸልቲ 6 ኣዋርሕ ዝውዕል በጀት ብምጽዳእ ጉባኤኡ ዛዚሙ ኣብ ሞንጎ ተጋሩ ንባዕልና ዝግበር ምትላኽ ካብ ጉድኣት ወጻኢ ረብሓ ዘይብሉ ብምዃኑ ኣብ ሓድነትናን ምውሓስ ግዝኣታዊ መሬትናን ክንረባረብ ይግባእ ኢሎም ብሽምሓራ መሬት ዝንቀሳቐሱ ዝነበሩ ተመለስቲ ተጋደልቲ ገነት ካሕሳይ ጻኒሕት ጌራላ ብሽምሓራ መሬት ክንቀሳቐሱ ዝጸንሑ ተጋደልቲ ግዝያዊ ምሕዳር ትግራይ ብዝገበረልና ጻውዒት መሰረት ናብ ዓድና ተመሊስና ኣለና ኢሎም እዚ ህዝቢ እዚ ብቃልሲ ብጠየት ብኻሊእ ዘይኮነስ ብዲፕሎማሲ ብለውጢ ብተሓሳስባ ዝማዕበለ ተሓሳስባ እዩ እምበር ኣነ ብኩናት ወይ ብጥይት ዝፍታሕ መምርሒ የለን ኢለ ናይ ባዕለይ ውሳኔ ጽጾተይ ዝወሰንኩ ከም ኣመራርሓ ወሲነ ዝመጽእ ኩሉ መከላከያ ይተኩስ حرام ريتي تكوس لمن يلتكوس اللي لقن كحسب يقبل نحسب يقبلنا لا نتقرأ يختكوس لو ودي يختكوس لو حاول يختكوس سلازيك قلت إفكاخ جبر زقبوه نجبر نيرنا تكوس خلها أوزر له حوات خايو أنا كم حاولت لي أفلني تعمل غير مكان ما صرت حدي أنا خم بعدين وحاول يستكوس نير بتعمل إذا حد سمعني يحزنني ናይ ሓሳብ ኣፈላላይ ኣብ ዘተን ምርድዳእን ዝፍታሕ ይዝበሉ እቶም ተመለስቲ ተጋደልቲ ኣብ መንጎ ተጋሩ ዝግበር ምትላኽ ንትግራይ ከቢድ ዋጋ ዘኽፍላ ኢሎም ትግራይ ናይ ትግራይ ታሪኽ ምጥፋእ ብጣዕሚ ዘሕዝን ኣነ ንኽገልጾ ቃላት ዝሓፀረ እንታው ዘሎ ኩነታት ጌጋ እዩ በቃ ታው ዘሎ ትግራይ ታው ዘሎ ሓራ መሬት እዩ ኸይዱ ዘለውን ከም ደሰሓው ናብዛ ትግራይ ዓዱ ተዝምለስ
ኣብዚ ኮይኑ ብዘለዎ ስራሕቲ ዝሰርሕ ዝብል ንህዝቢ ትግራይ ንምጥፋእ ከፋፊልካ ኣተሓሳስባ እዚ ጌርካ ናይ ባዕልካ ዝኾነ ስትራቴጂያዊ ዝኾነ ነዲፍካ ዝግበር ዘሎ እዩ ፍርቁ ብጥቕሚ እዩ ፍርቁ ብዘይ ምፍላጥ እዩ ፀገም እንተሃልዮ ውሽጥና እውን ሓቢርና ኢና ፀገም ክንእርሞ ዝግበአና ከም ተጋሩ ግን ክንረዳ ይግበአና ክንዛተ ይግበአና ክንሓብር ይግበአና ትውፅዖ ሓውካ እዩ ሓፍትኻ እያ ወላዲኻ እያ ዓድኻ እዩ ማይካ እዩ ገረብካ እዩ ካብዚ ልዓቢ ሕፍረት የለን ማለት ይከኣል እንኮ መዋጽኦ ትግራይ ሓድነትና እዩ ዝበሉ እቶም ተመለስቲ ተጋደልቲ ኣብ መውሓስ ግዛእታዊ መሬት ትግራይን ምምላስ ተመዛበልትን ክንረባረብ ይግባእ ክብሉ ጻውዒት ኣቕሪቦም ህዝቢ ትግራይ ኣብ ችግር ኣሎ ኣብ ኬንዳ ኣሎ ልዕሊ 5 ዓመትን ካልእን ህፃውንቲ ብጥሜት ይሰቃይሉ መድሓኒት ኢኖም ይሰቃይሉ ብዘይ ሓድነት ብዘይ ሕብረት ትግራይ ክትድሕነ ይትኽእል ተጋሩ ብሓደ ሓቢርና ኢና ኣብ ደገ ይሃለ ውሽጢ ይሃለ ክንሓብር ክንክእለልና ክንድሕን ተኸይና ኣብ ውሽጢ ሓድነት ብዘይ ምህላው ቶም ዝሓለፉ ቅሳራታት እውን ካብኦም ኣብነት ክኾኑ ይኽእሉ ኣብ ትግራይ ዘሎ ናይ ምሕደራ ከይድታት እውን እንተሃልዩ ኣስተኻኺልካ ብሓደ እህን ምህን ተባሂል ተማየጥካ ናብ ኣተሓሳስባ ንሓደ ምሕባርን እያ ተዋና እንኮ መማርፅና ግን ኣብታ ናይ ሓድነት ላዕላውነት መሬትናን ህዝብናን ውሕስ ምግባር እዩ ቁፅሪ ሓደ ብስሩ ዓድና እያ ዓድና ትግራይ እያ ዓድና ውላድኩም ገዲፍኩም ኣሕዋትኩም ገዲፍኩም ተዛውዕ ኣተሓሳስባ ሒዝና ኣብኡ ብምዃንኩም ለውጢ ስለዘይብሉ ዓድኹም ተመለሱ እየ ዝብል ዓድማ ኣትዮም ተረባሪብና ተሰፈናቀለና ናብ ዓዲ ክንምልስ ብትሕትና ይሓትት ማለት ማሕበራዊ ረድኤት ትግራይ ምስ ቻሪቲ ዋተር ብምትሕብባር ኣብ ወረዳ ራያ ኣላማጣ ብልዕሊ 1.5 ሚልዮን ብር ተጸገነ ጽሩይ መስተማይ ንተገልገልቲ ተረኪቦም እቶም ተገልገልቲ ብወገኖም እቲ ዝተገበረ ጽገና ንዝነበሮም ጸገም ቀረብ መስተማይ ዝፈትሕ ከም ዝኾነ ድማ ተዛሪቦም ታደለ ዳኘው ኣዋዲድ ወሎ ገረ እግዚአብሔር ገዳሙ ድማ ከም ስዕብ ከቅርቦ እዩ ማሕበራዊ ረድኤት ትግራይ ምስ ቻሪቲ ዋተር ብምትሕብባር ኣብ ወረዳ ራያ ኣላማጣ ጣብያ ሰሌን ውሃ ብሓይሊ ሰዓት ዝሰርሕ ቀረብ መስተማይ ንዝገጠሞ ቴክኒካዊ ጸገም ጸጊኑ ንተጠቀምቲ ተረኪቦም እቲ ትካል ማይ ብዝወጽሖ ናይ ቴክኒክ ጸገም ብስእነት ጽሩይ መስተማይ ንዝተፈላለዩ ጸገማት ይቃልዑ ከም ዝነበሩ ዝገለጹ ነበርቲ ጣብያ በቲ ዝተገበረ ጽገና እቲ ጸገም ከም ዝተፈትሐሎም ይዛረቦም ገሻ መጽና ማይ ረይሰተሉ ዓድ ነበረ ማይ ይሸግርና ማይ ላ ሸገረ እዛ ማይ ብወጻት ግን ኩልና ነብስና ጨርቅና عدنا رجع أفنا طالحوا تحسب أستنا كل نفسنا سب مسلو مالت لا يتبي خير مشاتي إلى عتيو نعم يتسقم هندزوا أي كسرين نبرة قالوا هند خبرهم لا تحمل نبرة هذا جن إنها ربحها أو قدمهم قالوا تم بعوشت تمرتبيت ما يعتيو لا تحسبوا كلهم قسم تمارسونها እቲ ትካል ማይ ብቐጻልነት ኣገልግሎት ንክህብ ብውሕልል ኣገባብ ከም ዝጥቀምሉን ኣድላይ ሓለዋ ከም ዝገብሩሉን ድማ እቶም ተጠቀምቲ ይገልጹ እዛ ማይ ከይትበላሸ ኮሚቴ ጠንካራት ኮሚቴ ኣለውና ንሓለዋ ጉዳይ ብስሩ ናባዕልና ንህልየና እንሞትና ዘርና ንኩሉ ሰው ከምዚ ይግበረሉ ላበልና ጥቅሚ ግን ለባዕላ እዩ እዚ ጥቅሚ በዓሎም ናባዕላ ምዃኑ ፈልጦም ግን ናይ ሓለዋ ነገር ላሳስብ ልችግር ነገር የለን ኣይኾነ ህዝስ 3 ዓመት ሃን ተይተለከ ተቀመጠ ማለት እዩ ኣተሓባበሪ መስተማይ ማሕበራዊ ረድኤት ትግራይ ኣይተረዳይ ከበደም ሕዚ ድማ ዝወጽሖ ቴክኒካዊ ጸገም ብልዕሊ 1.5 ሚልዮን ብር ከም ዝተጸገነ የብርሁም ናይ ዚፍሊ ቦታ ሽሙ ማርታ ዝበሃል ከባቢ ናይ ጣብያ ሰሌን ውሃ ብሬከርና ኮንቨርተር ናይ ቴክኒክ ብልሽት ኣጋጢሙኩም ልተወሰነ ግዜ ካብ ማይ ኣገልግሎት ወጻኢ ኮይንኩም ነርኩም ኢኹም ማሕበራዊ ረድኤት ትግራይ ቶም ምሳኹም ለለው ኮሚቴ بالجور وركب لعلى حد نتحمش 1 مليون بر لود نبرت تجوزي توهايكم تجاتيملكم خلاص لا بسرح كأت تغيرتها خيلي مالتي بعويوت ونما يتقمل اخم لتحرس سوقات هنا لتول سرح اكلون صبوق تصفى او زكاب للو نما يصقم نمفتح ونغور سرحت دما مرأي خوينكم تقصل سلال تخلو ناي تكنيك اقم صقم تهليكم حجز نقبر نخيلنا خلاتات اللونا مسيم سلطنا لولو عدلات نفتر نخيلنا اب وردا رايا لماطا بتكالات ماي بصبصح عنوت اب زحز اوان شفان مستماي تحتكم زخنا زغلصم ام محدارتا وردا ايت دانيال تامرات نت زولو صقم نفتح دمام كالوت تكالات ون اسر زي سناي تغبار كصعبا يغبا يبلم ازللنا اكچوال 37% شفان ماي ورينا هنا حزبنا قري ماي مسته يصقملو يلخايد وسدي بمكنيات نسو زمصح حماماتون
ተቀላይነቱ ብጣዕሚ ሰፊሕ እዩ ማህበር ረድኤት ትግራይን ቻሪቲ ዋተር መጽኦም ናይ ማይ ጸገም ብምፍትሖም ካብቲ ሞተር ዝነበረ ማይ ላብ ሶላራይዜሽን ብምቕያር ሕብረተሰብና ማይ ተጠቃማይ ናይ ምግባር ስራሕ ይስራሕሉ እዩ ዳግም ሕይወት ናረጋግጸሉ መንገዲ ንኸዱ ዘለና ኤንጂኦታት ብምስሓብ እዩ ኣብዚ መጽኦም ናይቲ ሕብረተሰብ ናይ ማይ ጸገም ክፈትሑልና በዛ አጋጣሚ ጻወት ካቅርብ ይደሊ እቲ ጽገና ዝተገበረሉ ትካል መስተማይን ልዕሊ 1000 መራሕቲ ስድራ ግልጋሎት ከም ዝህብ ድማ ንምፍላጥ ተኻይሎም ካብ ቴሌቪዥን ትግራይ ዜናታትና ንቐጽልዮም ዝኸበርኩም ተመልከትና ካብ ዝምሳብ ድማ ዜናታት ስፖርት እዚ ሰዓት መሳርሕትና ያሬድ ገረ እግዚአብሔር ሲዕቡ ቀርበናይ ተኸታተልና ክንምለስ ጥዕና በለይ ተመልከትና ድሓን ጽንሕኩም ዜናታት ስፖርት ሰዓት ሒዘ ቀሪበ ንመሳርሕቲ ኣድያም መስኪነ ናብ ፈላማይ ሓበሬታይ ክሰገር አትሌታት ሓጎስ ገብረ ህይወትን ሓጎስ ኢዮብን ኣብ ውድድር ፍርቂ ማራቶን ባርሴሎና ክሳተፉ እዮም ካብ ቀረባዋን እናደመቐ ዝመጽእ ዘሎ መንእሰይ አትሌት ሓጎስ ኢዮብን ምኩር አትሌት ሓጎስ ገብረ ህይወትን ኣብቲ ጽባሕ ዝካየድ ውድድር ፍርቂ ማራቶን ክሳተፉ እዮም ኣብ ባርሴሎና ዝካየድ እዚ ውድድር ኣብ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ ኣብ ስፔን ፍርቂ ማራቶን ተዓዊቱ ዝነበረ ሓጎስ ኢዮብን በተደጋጋሚ ዓውታት ዝፍለጥ ሓጎስ ገብረ ህይወትን ነዚ ውድድር ክዕወትሉ ግምት ከረኽቡ ምኽንያት ኮይኑ አትሌት ሓጎስ ገብረ ህይወት ቅድሚ 3 ዓመት ነዚ ውድድር ተዓዊትሉ ምንባሩ ይዝከር 21 ኪሎ ሜትር ሽፍን እዚ ውድድር ጽባሕ ክካየድ እዩ ኣብ ፕሪሚየር ሊግ ኩዕሶ ኢድ ኢትዮጵያ መቐለ 70 እንደርታ ምስ ፌደራል ማረሚያ ቤት ክትጻወት እያ ሎሚ ድሕሪ ሰዓት ጸወታ ተካየድ መቐለ 70 እንደርታ ተደጋጋሚ ዓወት ከተመዝግብ ጸኒሓ እያ ሻምፒዮን ፕሪሚየር ሊግ ኩዕሶ ኢድ ኢትዮጵያ መቐለ ሎሚ ምስ ፌደራል ማረሚያ ቤት ትገጥም ኮይና መሪሕነታ ክትጠናኸርን ብጸብለልታ ክትዛዝምን ትጽቢታሎም ጋንታ ኩዕሶ ኢድ መቐለ 70 እንደርታ መጻሶኒ ምስ መቻል 14 ለካቲት ድማ ምስ ቂርቆስ ክፍለ ከተማ ክትገጥም መርሃ ግብሪ ተታሒዙላሎም زغركم تملكتنا زينات سبورت ساعات نزيم زمسلو ياريد قبل زهير مستم زينات حبيركم تنحي مصرفو ملاتنا سنة زينات تملكو ناب مسارحتي أديهم فرسكم نزينات سبورت ياريد زينانا نمسكن زخبركم تملكتنا نساعات زحازنا يوم زينات تبزينا كنبك عمسانا تانيكم نمكتالكم قبل بينا نمسكن ببزلهم سنة على تقدم كونلكم تمنينا بروح معد